استاد نديم آ منهنجي وڏي ياري ٿي اسان جي. ها يار توهان پراڻا دوست آهيو يار. وڏي ماڻهو مثال ڏيندا آهن اسان جي ياري جي. پر ٻي ڳالهه توکي ٻڌايان هي چنڊ خواب ۾ مون کي نه ڇڏيندو آ. ياري جو ايڏي آ سائين وڏي ياري آ توهان جي خواب ۾ ڪيئن نه. رات خواب مون ڏٺو اسان ٻئي جهاز کان ٽپ ڏنوسي. اڙي ڀيڻا. جيئن ٽپ ڏنوسي هي ماکي جي کوهه ۾ ڪريو وڃي، مان وري گٽر ۾ ڪري پيم. هي ماکي جي کوهه ۾ پوء ته هي خوش نصيب آهي. ها پوء سي وري اڳتي ٻڌ نه. ٻڌاء وري سي مسئلو ٿي ويو. پاڻي نه هجي. هاڻي صاف به ڪرڻو هيو هڪ ٻئي کي پاڻي نه هيو. پوء ڇا ڪيم هن کي چيم بابا هاڻي تون ماکي چٽ مان توکي چٽيان.